أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، سورۃ النور ہم نے سبقن شروع کی ہوئی ہے۔ 5 رکوع ہم نے سورۃ النور کے مکمل پڑھ لیے ہیں۔ اب ہم سورۃ النور رکوع نمبر 6 شروع کر رہے ہیں، تو آئیے آپ بھی میرے ساتھ اس کو پڑھنے میں شامل ہو جائیں۔ سامعین محترم، یہاں سے سورۃ النور کا رکوع نمبر 6 شروع ہو رہا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ علم تر علم تر ان اللہ علم تر ان اللہ یسبح یسبح له من فی السماوات یسبح له يسبح له من في السماوات من في السماوات
السماوات والأرض والأرض والطير وطا زبر وط طا یا زبر طی را پیشرو والطير صافات وقف کی حالت میں صافات پڑھا جائے گا اس کو کل قد علم غنہ کریں گے یہاں پر کل قد علم قد علم صلاته صلاته وتسبيحه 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 جب یہاں پر وقف کریں گے تو اس لفظ کو پڑھنے کا طریقہ یہ ہوگا تسبیحہ تسبیحہ واللہ علیم بما یفعلون واللہ علیم بما علیم بما یفعلون وللہ وللہ ملک السماوات ملک السماوات والارض وإلى الله المصير وإلى الله وإلى الله المصير ألم ترى ألم ترى أن الله يزجي ألم ترى أن الله ألم ترى أن الله يزجي سحابا ثم سحابا ثم يؤلف بينه يؤلف بينه ثم يجعله يجعله ركاما فترى الودق يخرج من خلاله جب یہاں پر وقف کریں گے تو اس کو پڑھنے کا طریقہ یہ ہوگا من خلیلہ من خلالہ من خلالہ خلالہ وينزل من السماء
وَيُنَزِّلُ مِنَ السَّمَاءِ مِن جِبَالٍ فِيهَا مِن جِبَالٍ فِيهَا مِن بَرَدٍ فَيُصِيبُ مِن بَرَدٍ فَيُصِيبُ به فَيُصِيبُ بِهِ مَن يَشَاءُ میم نون یا زبر من یشاء وَيَصْرِفُهُ عَن مَّن يَشَاءُ وَيَصْرِفُهُ عَن مَّن يَشَاءُ يَكَادُ سَنَا بَرْقِهِ يَكَادُ سَنَا بَرْقِهِ يَذْهَبُ بِالْأَبْصَارِ يَذْهَبُ بِالْأَبْصَارِ يُقَلِّبُ اللَّهُ اللَّيْلَ يُقَلِّ یا پیش یو قاف لام زبر قل لام زلی یقلی با لام پیش بل لام کھڑی زبر لا یقلب اللہ اللیل یقلب اللہ اللیل والنهار إن في ذلك لعبرة لأولل حمزہ پیش او واو اضافی ہے اس کو چھوڑ دیں گے لِأُولِل لام زیر لل لِأُولِل ابصار لعبرة لأولي الأبصار واللہ خلق كل دابة من ماء كل دابة با کو سختی کے ساتھ پڑھا جائے گا دابة من ماء جب یہاں پر وقف کریں گے تو اس کو پڑھنے کا طریقہ یہ ہوگا من ماء فمنهم
من يمشي فمنهم من يمشي على بطنه على بطنه وقف کی حالت میں اس کو علی بطنی پڑھا جائے گا، علی بطنی. وَمِنْهُمْ مَنْ يَمْشِي وَمِنْهُمْ مَنْ يَمْشِي عَلَى رِجْلَيْنِ را جیم زیر رج لام یا زبر لئی رجلین وقف کی حالت میں رجلین پڑھا جائے گا، علی رجلین. وَمِنْهُمْ مَنْ يَمْشِي وَمِنْهُمْ مَنْ يَمْشِي على أربع وقف کی حالت میں على أربع پڑھا جائے گا، على أربع. يخلق الله ما يشاء يخلق الله ما يشاء إن الله على كل شيء قدير، على كل شيء قدير. لقد أنزلنا آيات مبينات غنہ کر کے پڑھیں گے، آیات مبینات وقف کی حالت میں آیات مبینات. واللہ یہدی من یشاء واللہ یہدی من یشاء إلى صراط مستقيم ويقولون آمنا بالله وبالرسول
وبالرسول وأطعنا وأطعنا ثم يتولى ثم يتولى فريق منهم من بعد ذلك فريق منهم من بعد، غنہ کر کے پڑھیں گے یہاں پر بھی اور یہاں پر بھی، من بعد ذالک، وقف کی حالت میں اس کو من بعد ذالک پڑھیں گے، وما اولئک وما اولئک بالمؤمنین بالمؤمنین وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ وَإِن يَكُن لَّهُمُ الْحَقُّ وَإِن يَكُن لَّهُمُ الْحَقُّ يَأْتُوا إِلَيْهِ مُذْعِنِينَ يَأْتُوا إِلَيْهِ مُذْعِنِينَ أَفِي قُلُوبِهِم مَّرَضٌ أَفِي قُلُوبِهِم مَّرَضٌ، یہاں پر غنہ کر کے پڑھیں گے قُلُوبِهِم مَّرَضٌ، امیر تابو، یہاں پر را کو پر کر کے پڑھا جائے گا امیر تابو ام یخافون ان یحیف اللہ علیہم ورسولہ، وقت کی حالت میں ورسولہ پڑھا جائے گا ورسولہ، بل اولئک هم الظالمون سامعین محترم،
सूरत नूर का रुकू नंबर 6 यहाँ पर मुकम्मल हो गया है। अल्लाह रब्बुल आलमीन हम सबको कुरान हकीम को सीखने की, समझने की और इस पर अमल करने की तौफीक अता फरमाए। आमीन सुम्मा आमीन। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون